تمثال نتمتي. ساقي ويد يتعنى تمثالت اثنيون فاس الله يبارك كيما كنا نسفى ماكني لها تمثال تاقية بوامان نيغد ويد يكتمثيلا ثاك بانيت لاسيال هاد سمي كثير ذاك تدويل تيس 12 نرحبا ثاقي لغلانتنا الحرج لاكو ذا التكنولوجيات يتواخذ من ذو حريش بوامان لاكو تصونات ناض ياكو ذو كما لينت ذا ثيبوراس اسو منزو ذو قاقور ايجين الله ولا يكفون لقديش نسنت اسن 4 ذي فورا ذي فورجن تمزيكنيين دغا نيثنيا فغان ادسقربن اين يقدشن اين يخدمن غير الكونسوماتور غير داغن يعني وين يستخدم مناجي وتملي من كون ويداغن يوكن اتعرضم اتسجمو محيشاكيا بومان ذي ثمورثنا نيغد ويدي تمثيلا ثان مهالت لاسيال ايدي لهان سو سربيان بومان لن يدنا غدغا دينار ثما تيفوستي ولا مس باكوش كريم انت يتمثلا الا فقراء لي ريسورس هيومان لا ديريكسيون ديال لي ريسورس هيومان دينا دي لاسيال اك دينا على سلامك مس باكوش سلامينم زول فلاون زول في ذا كاع يسلن مرحبا سون تنمرتيش عرفت مثلا المطي وغاي قربيد مس بالعربي حواش سيسميس نتا يقلان ديت نمهال تيدي شود نغل الكليون على الكونسوماتور اكينير العسلاماش مس بالعربي العسلامين ازل فلاون إلا دانا عرثماش مس فوديل توازي نتا دا المهال لا ديستريبيسيون إدي الهان يعني سو فراق بوا مناجيا مس توازي دينا ثاني مثل ميت قبل من العراض النار يعطيك الصحة مسخروك في اللون. تكلت من زوجة داس من لا راديو. سي لا بريمير فوا نعم. مشيت ولا الحالة. صح لامبيونس اللي كونفيفيال على كل حال سي لا بريمير امبرسيون كنا. يعطيك الصحة تنميرتي. أكيد غا الوحيد نعرض ياك ديما سفلي الماء هو سنة ونتسولف. غارسين وطن التليفون ولا 21 69 11 70 ولا 21 69 12 20 إوا كنا نعرض نهضر غا في سرتيت بوامان ذي ثمورثنا دا شو ضري خمس توازيد بدو يسيك كتي ديالها يعني لا ديستريبيسيون معنا من قبل نخشم يعني فرقه كي بوامان فريم كنا نفكر ثمولي عفاني ديال الصالون ياكي ديال رحبه ياكي ديال لا صافيكس دا شو دي سويس لو بوتيس. Le but, c'est que la SAFEX c'est une rencontre internationale. C'est justement باش يعني أنا نبدل أنا نقصر في المشاكل البوامانة كي قلان les techniques nouvelles قلان باش أنظر quelles sont les solutions qu'on peut avoir pour régler certaines problématiques qu'on a aujourd'hui et même sur tout le territoire national en tous les cas. Donc c'est un salon d'échange لنبدل تكتيوين لنبدل les techniques قلاني كي تجديدين قلان باش مدنا كذلين au même niveau d'information et باش bien sûr faire des contrats de partenariat باش يون يريغل ces problèmes parce que les salons يجينيا تواخذ من باش نولنا على حالنا exactement pour améliorer le service bien sûr. ضغط نض يمكن هذا نطف دي كونتراكا يعني جرى ناخذ ويد غيفن الا قد نداك ندي تموراتي تبراني وظن يعني عطاس دي حريشه كيا بومان المثل دا شو اغلاق النكونيه اسيدنا ونسينا ظن يمكن تولنا على حاله بومان باغ اكزومبل دا شو يعني نتفكر كان بتيت اكزامبل نتفكر une petite problématique كان السيغيا نساعد des problématiques كما مدينير de la continuité de service c'est-à-dire مشينا نجعل مناكيا دايرين 24 heures sur 24 sans interruption c'est-à-dire وتنك الجماله il faut travailler sur des techniques عندنا نزمر نخدم لي طرافو par exemple بلا ما نجزم مان صح
Donc, parce qu'on peut faire des travaux, أتصل شغال sur le réseau, بلا ما نكزم مان, بلا ما نرجع le citoyen à le client, بلا مان, voilà, exactement. Donc, c'est ce genre de, c'est un exemple, hein, c'est ce genre de technique qu'on cherche, bien sûr, nous connaissons, puisque on travaille sur la Coupe de Suez environnement, il y a des techniques déjà, et de nous c'est français, par exemple, dans ce domaine, et qu'on a amélioré, c'est bien, أقرأ نخدم, باش la durée d'interruption à تنقص. Le client il ne le sent pas, même s'il y a une coupure, parce que les travaux يجينا الزمن إلى قادرين باش on améliore le service plus tard. يبدون امور تاوضنا مساكيت ومن حاشا يبوست دي 10 ايام يبوست دي 20 يوم يعني دا شو يقدر تخمم في اللاس يعني c'est bien, je pense pas qu'il y a des gens sur Alger, hein, sur Alger, oui, qui ont de l'eau une fois tous les 10 jours. On est en H24. Dans les heures de pointe, on peut avoir des problèmes. Donc, c'est des problèmes, c'est des problèmes structurels. Donc, on travaille avec la direction de l'hydraulique pour arriver vraiment à améliorer la situation. Mais on est quand même en H24. كان مس توازي ذاك لاسيال انت تيكطفل يعني احد شبه مناقيه ديال الجزائر ثمنها تيقول تيبازا دايا نعم ايوا ندير نظام بوسي طفل سي الجيريان ديزو الجيريان تكبانيت النظام صافي دير لا كيتونس نوان داكي ديال الجزائر ثمنها ديال تيبازا وتشفاله لا كيتونس الا دي الولايات النظام وتشفاله الخدمه ماشي ديوث. Si, on est quand même des producteurs women, des distributeurs women. Donc, le but, voilà, le but, peut-être le service, on a développé quand même beaucoup de choses depuis 10 ans quand même qu'on travaille dans le transfert de savoir-faire, parce que c'est ça le but du contrat avec Suez. Donc, nous avons les connaissances assez importantes pour pouvoir gérer. Exactement. أكيد غا ثورة بغي غادو غالا ثماك إلا مس بالعربي نتا إيدي لها نيسنا نكون هنا دي كليون غار غروان يعني إلا قانيسين أيني لن فلانا يعني دي زرفان وين لن أيني لن نا دي زرفان أيني فلانا الواجبات الساقية شنوية سنيت بغا ما تسيوضم يوكل تسقر فما كني لها ثاك بانيت نون غلو كليون غار وين يستخدمن أمان ذيت بانيت نون يعني لي كليون نون. إلا قاتسين باللي سيال تخميم اطاس في مساغنيس هاشمي نخدم اطاس لي زونكيت ساتيسفاكسيون نتاك لامبورطونس للكليون باش غادي فك الراينس شي كفا اس نخدم كوم نوفو سيرفيس تصاوض مغرغوره سامش à travers les enquêtes satisfaction annuelles. Les enquêtes satisfaction الناس دينا ديالي وكن يعني اتفرحم لو كليون يوكن اتفهمم ذا شو كفغا صغرون يوكن اتونع لي حاله ديالنا. Les enquêtes satisfaction كذا شو سي دي كيستيونير خدام لنا تروح نغرسن او يمساغنا تسقسينتن في الراينسن دا شي بغا الناس نخدم شنو يخصن يعني نقدر راينسن bien sûr voilà et on met en place plan d'action un plan d'action d'amélioration. صافي vous prenez en considération يعني ندقارن يعني تتصطفم يعني تكتيوي انسان ياك داينيتني شغفن يوكن vous les mettez sur on les met sur effectivement sur un plan d'action نخدم لي بروجينا الساقي il a un acquis initial. Les acquis ils sont au nombre de six grands projets. Mzouarou par exemple c'est le centre d'appel. Centre d'appel initial normalement c'est que Algérie Paza c'est le 1594. Il faut H24 7 sur 7. Et bien sûr il faut pas oublier Sial c'est la première entreprise service public et créer un centre d'appel au niveau d'Alger et Tipaza. Il est 24 sur 24. 24 sur 24, 7 sur 7. Exactement. Et le centre d'appel déjà lui-même, il s'occupe d'autres services. Exemple, Saoulem et centre d'appel
باش تو سامبلومون تكمل لاندكس نون الكونتور نتيقلا داخل الكوخام زميران نعديها تنزار التيلي كونسيي يزمر في سيزي لا باز دو دوني نا اسي فاكتوري يزمر اسي ميم لو مونطون لا فاكتوري نس سور لو شون اي ما الا ثاني ساعه نوز دو كونسوماسيون اطاس يزمر السيني يرنو ثاني يزمر ثاني انا انونجستري اشتوينس نزمر استنفرو سور بلاص اون لين يرنو ثاني السونتر دابيلاكي متيك فرا شغل اللي مساغنا يومين 3 ايام من بعد يغارس يمساغن يسيول باش تو سامبلومون نخدم نقار لي بوست كونتاكت باش ننزل راي الناس في السياره ما لا يبضيت ما ميت فرام الشغل سامكي تغلي حالس ايوا donc c'est un peu aussi des enquêtes de satisfaction. Deuxième grand projet c'est un programme كله سكواس نتعاود كل لي زاجونسنا ثلاث سوسيعيثن ثلاث شبحان pour باش justement accueillir يمساغنا dans de bonnes conditions. يرنو ثاني on prend en considération نخدم لي زاكسي ريزيرفي لي اسباس ريزيرفي لي بيرسون ا موبيليتي ريدويت يعني معذار اي والله دونك يرنو ثاني اساقي نعدل ثاني لي جيستيون دو فيل داتونت باش تو سامبلومون تزيدو يتراجعوا ورا يزران دي روح نو الكيشير يعني توليهم ثناك قواثه ولا زوريونتي شحال راجو دونك c'est et aussi la gestion de priorité. On a une urgence, voilà. On est en train de créer les nouvelles agences. Alger, n'était pas ça. On a actuellement Tijdidine, Bousmaïl, Damos, Hatadba, Bousmaïl, Ben Aknoun, Ain Benyan. Et bien sûr, les nouvelles cités dans le cadre de nouveaux plans de relogement. خدمت ثاني لي نوفو بوين داكاي سيا وكيت باش اني لي قريب نساغنا الكليون فوالا ان اوت بروجي سي لا نوفيل فاكتور كي نخدم سنه 2014 دونك سي اون فاكتور سهله للقرايه نعم نتاكد لي زانفورماسيون يلاقن الكليون دا شو لي زانفورماسيون دا شو لي سالناكيه يتسوسو ديت ورقتاكي بومان مرا داوضن على الغاشي دا شو الا ياكل ديس تنم ذاكن نخدميت باش تقارن من الدنغاس وين سيناتا صديغر اتيفهم هذا شو لي دوني كتيلين ديس ديجا فاهم دينا في لا فاكتوراكي مي تنخدم راه منا نخميت اوتور دون تابل روند فوكس جروب كليون نعرض يمساغنا لي كليون نعرض اثنين نفكايسن لي موديل بليزيور موديل اللي نخدم لي فاكتور ساكن اثنين اختار اي والله نوثنيك خدام دا شو فغان نوثنيك فغان قالنا لي زانفورماسيون فغان نشوف غد اون فاكتور نسل لي كليون لكن تبغان فغان لي زانفورماسيون كلانديس نوثني سيدي سوفران نوثني فغان كان نشوف غيس دغا شو كلانديس ايوا كنا نسفهم اكني كواثا دا شو كلانديس لا كونسوماسيون شحال يكتشا لا لاندكس اونسيان كونتور وجدي وين يعني لا قديمه يعني وين وقبل وين من بعد باش يخدم لا ديفيرونسي مانيس ديال الكونسوماسيون شحال يكتشا ما يزادنا ينقص ايوا il a l'historique d'un il a l'historique en bâton diagramme bâtonné sur une année تما يزمر هذه فيريفي مانيش لا كونسوماسيون سكالي ريغولير ناقص ثرنا كل فاكتور لي 3 موا تكمتيد لو تكمتيد ليستوريك دي 4 ديرنيي تريمستر داكور فوالا لي 4 ديرنيي تريمستر يرنو ثاني نخدماسن لي ميساج بيرسوناليزي à chaque client donc c'est une facture سهل يقرا داين يلان فغير كيني غامس بالعربي
فاك دينامس بالعربي تناد لا فاكتور يعني ثورقت يعني نتريسي ان بوان ماني دي تصاوض الغاشيه ثورة تينيك سهلا تيني زمرنا ضغرا بلا وقورا عندي تفهم ياك شحال تشا تفكم يعني الفرق ديال امجارات ديال لا كيتونس ني قعدان ياك تسجدات نيس تفكام الحاجه نظن ويدون تخلي صار مس بالعربي ويديك تخلي صنارا justement c'est un des projets tu dois ندير في اللسن شكشمتنا على حبس خاطي نيران باللي كنين انت كطاس يعني لي تساع الكليون توجور مي افون قبل ما ندوض لا كيستيون ينم فهم دينا باللي ثاني باش تسهل القرايه لا فاكتوره كاين خميت ثاني بيلانغ تعرف صرومي نعم دونك ديجا سا بيرمي اسمي دوست مازيغ مازال ان شاء الله ان شاء الله ماشي مالا فوالا دونك بور باش نكمل في لي بروجي نخدم كسيال نسعى لي اس ام اس نشكاع يمسالنا دونك لي كليون باغ اكزومبل شيت ناتورال جوستومون بور لي جون يك تخلي صناره لي فاكتور نيس اتون نسمي كتيم فوالا نسعى لي اس ام اس نقراسن باللي لا فاكتور اللي ثوري تفا تفرد نفتكاسن ثاني شحال يتوسع المونطون لا فاكتوري نسان نقارسن بيان سور ثاني متي عندها كان لا دات ديكزيجيبيليتي لا فاكتور شي عشان باش هذا السنه هذا تخلصن لا فاكتور نسان ما يلو خلصنا راه فيك توسا شي كاع ما سنيتو تخلصنا ماشي لازم تخدم نسعى une procédure bien sûr de recouvrement une procédure de recouvrement نبدو par une lettre bien sûr de rappel نبدو d'abord une lettre de rappel il y a des SMS c'est normal c'est normal et c'est rarement نتصاوض réellement jusqu'au contentieux c'est très rare parce que au bout يعني انت نشجع نفهم تسن يرنو ثاني خدمه ثاني لي كالندريي دو بيمون صافي تخلصن شويه اي والله اوني تري لارج نتعاوني تسن خلصن ce côté-là, pas de problème. Et bien sûr, oui, des vraiment récalcitrants, ça, c'est nada خلصن نتصاوب الماء لي كوبور quand il faut le faire. لي كوبور نتورا خاطر لي كونتور بدلن امشي يتواخد من لي كوبور ماشي لي اسك تكسم مازيك تكسنا كونتور يثورا ماشي تورا نسروسو تورا سي ان بو تكنيك ستادير تورا نكون كني مدنيا زقلينا نديفلوب لي تكنيك بور ميو جيري ويش نكسا كونتور alors qu'il faut poser déjà un robinet avant et un robinet après le compteur. Le robinet avant, c'était un robinet que nous appelons inviolable. وحدة نكون يتبلوكين ouvert fermé. Voilà, c'est une technique, c'est des robinets un peu modernes qu'on utilise justement باش نكوبي ويغينيا نتخلي صار كمان. وزميرات يشعل وحدة. وزميرات حاش ما يرزع. صح. ما يرزع سي encore pire. يفغ يعني القانون دا يواجه. كمل لمس بالعربي. باش نكمل ثاني لي بروجي عندنا ثاني مثلا الناس c'est les modes de paiement. Alors, les modes de paiement déjà les clients زمرنا خلصنا نديفها. Par exemple هذه اللي يون يصدق الجزائر ثاني حواس التيبازا هذه يزر اون اجونس كليونتيل سيال يزما هذيك شم هذه خلاص. صح. اي بار بوست تخدمت؟ كيف لا ميم شوز. لا نولي تخلص بار بوست تروحوا ناردين تخلص بار بوست. يانو ثاني تو لي بيرو دو بوست ندير دي زان بيرو دو بوست que ça soit الجينا تيبازا هذيك شم هذه خلص لا فاكتوريس يسعى ان روسو. نعم. Voilà. Ils sont reçus et non pas par mandat, par reçu de paiement. Il y a nous, ils خلصن, que ce soit en agence, les postes, par plusieurs modes de paiement. يعني ils خلص chèque, ils خلص l'espèce, la carte interbancaire. Voilà. En tout cas, un scoop, c'est qu'on est sur un projet d'amélioration des modes de paiement, le e-payment. paiement par internet le SMS banking paiement par SMS il y a notre année قريب ثاني نلونسي l'agent de paiement mobile وقيل بالعبده اللي يروح سيرسو سي امبريمونت سبيسيال اللي يروح ارتيكولت هذه بغا تخلص صداقينا بورتابورت قصدي فيك روسو اي نون با روسو مانويل روسو امين يتساوي كلاج دايني جرزن واقي من الميت يعني تفدو من الخدمات سي دي بروجي اونكور من الميت
مازال نسعوا على الديلي اكزاكت مي سي دي بروجي Avant 2017. Ça dépend. C'est des projets qui sont en maintenant, donc c'est possible que يوم ديك السنه هذه فاك en fin 2016. ان شاء الله يعطيك الصحه ماس بالعربي اذا ترفقت لنا فايزه خلاص حاج حمد تان دي لا سافيكس ولا نتسات دي الفرج قدلس دي الرحبايه كيا الفرج انت مزيكنيين دي الرحبايه كيا يكون يدي جمعان يكون ويد يسنن الرحبه تاع غلانت مسا ترفقت لنا فايزه مدينه زول فلان. صباح الخير نسيمه صباح الخير في وليدي دي فلان يلقاوني قلان يدم ما كنتي الزواره باقي داكيا زي رحبان لا سافيكس يدي تصبحي تاكيا مس بن سعيد انت شاف ديبارتمون كوميرسيال دي خباني في بوفال مسانن زيت سوناكوم تخباني تاكيا تقدش اكثر من 60 سنه ضاع ذاكي دي الجزائر تخدم كالكم فاسي دي جبزن امان مس بن سعيد غاسز ولا باغي يمشي غافو تنون في الصالون يجينا Notre présentation ici au salon, c'est pour présenter le produit Poval en premier lieu, bien sûr. Et puis notre produit, il doit actuellement, presque tout le monde importe. Donc on veut présenter le produit algérien. Et vu cette crise économique et avec la nouvelle réglementation du plan de finances 2016, donc on essaye au moins d'inciter les gens à acheter algérien. Parce que notre produit, c'est un produit qui est vraiment... Bon, il est fiable et puis tout le monde le reconnaît. Donc on essaye de l'installer, on essaye de convaincre les gens d'acheter algérien et puis peut-être économiser un peu d'euros. Peut-être économiser un peu d'euros. هكا ينادم نسيمه ذاك دغا الكومباس كي توخذ من ذاك دي سمورتنا 100% الجيريان ما كيدينا ايوا كنغد نساوي راه سموران البرانيه ولا بعدا الشينوا ينك ذاك ايوا كان بنيني غير الغاشيه داغن الحاجه نموت مزيان غير امس بن سعيد بني بوفال Poval existe donc Poval existe depuis 60 ans. Elle appartenait à Sonacom. Et puis il y a eu une décentralisation, donc on a été appelé PMH. Et puis il y a eu une deuxième décentralisation, donc c'était la mode de vendre en 95. Donc ils nous ont séparés ou bien décentralisés en entreprise qui est appelée Poval, Pompévan algérienne, qui travaille toujours. Notre entreprise, elle travaille toujours. On a une fonderie, c'est-à-dire qu'on a une fonderie, l'usinage et l'assemblage, tout se fait en Algérie, à Brouagué. Donc c'est une pompe. Notre entreprise, elle a fait toujours ça. Donc on a de la voirie. Notre fonderie fait de la voirie, fait de la robinetterie. Tout ce qui est vanne, on va du diamètre 40 jusqu'au diamètre 600 en vanne. Et la voirie, toute la voirie qu'on voit sur les chaussées algériennes sont disponibles à Brouaguier. إذن غيرني مسا صبرين أنت شاف ديبارتمون ديران اللي تباني في كارثة في l'activité تباني اللي دارت خدمة في الصحراء تبان ممل ما. Oui, tout à fait. Bien sûr, on a des projets, on a fait des projets au niveau du sud, et tout à fait, et surtout avec la Sonatrach, et même en ce moment on a des projets en cours. Voilà, donc on est un peu partout, pas uniquement au centre. Voilà, toute l'Algérie, on travaille avec les DHW, les ADE, les particuliers aussi. On a des agents agréés qui sont installés un peu partout sur le territoire national. On essaye de couvrir, on a couvert 48 wilayas. Donc le produit est disponible un peu partout. On est là. Et on a un atelier FAB qui s'occupe de la réparation de toutes les pompes qui sont fabriquées à Brouaguia, ainsi que le moteur. Tous les moteurs, toute la pompe de Brouaguia, elle est réparée complètement. يعني مثل ما كاين بومب ساليبارين ديال الجزائر والحوايج les clients. Là pour le salon, on assure le service après-vente. Voilà. فايزه انا عامله نسيمه فايزه فغير كندي اسينا تنمرتين فكيو من الحرمه فغير كندي نظام مشي لنا الغاشيدين ما مشيت لا الحاله ديالنا لا سافيكس الغاشي بان تسند نسيمه سواطاس الغاشي حملنا بالتقسيم باش التايقيه باش يتقدم ماشي تسالينا مان ضمت لي غير مثلا كي ديتي لي سالي بومان لا بومبايدي. Oui, pour ces pompes de forage hydraulique. Voilà, les stations de suppression,
les pompes pour recharger, les pompes pour les vides-caves, pour les HLM. C'est une gamme très très variée. Exactement, c'est une gamme très variée. On fait tout, madame, de la station jusqu'à la cam. انا عملت مش كان انا سيما ذاك كان اساس باني شاكيت موبايل زتوك باني لا تصير يعني يقلن تقدم هكا لي بومباكي دي سموت من الجزائر. فايزه مدينه ثنميرت مقرن ثرنيض الملحي تدويلة النار يعطيكم الصحة. رح تايض كان هاد نقيم دين بقاونا الحرمة يدير زان غير غورنا يبقى تتفهمن وتسقرفن يعني امان غير امسودان لي كونسوماتور ثاني الحقاتورا ما سمير جندر نتي ديال هانس لاسينيسمون ناس دك بومانك دينا العسلامه كماس جندر. الله يسلمك صباح الخير في اللون مرحبا يسون وكي خدي سندي لا شندو تنميرتيك معليش هادو غلاغتي ولا غير ماس غير ونمهال نتكباني تنون وكي اسمي سماس جون مارك يان يفكاد دو ميكرون ترفيقتنا نورا ساحي هضر دغا في لا بوليتيك يعني بوامان تسرتيت بوامان امشي تدو ادنس. Alors écoutez, Pollutech pour nous c'est un événement très important. Pollutech c'est un peu comme le salon de l'auto pour les vendeurs automobiles, c'est leur salon. Pollutech c'est le salon des distributeurs d'eau et de gestionnaires d'assainissement. Donc on est d'abord ici pour ça, ce qui nous permet de rencontrer nos partenaires, nos fournisseurs, les institutions. Ça c'est le premier objectif. Mais on en a profité, puisqu'on a la chance qu'il soit à Alger cette année, ça nous arrange beaucoup, nous qui sommes le service des eaux d'Alger, pour faire d'autres événements sur ce salon, tous gravitant autour de la responsabilité sociétale d'entreprise. Aujourd'hui les jeunes. On va parler de la relation avec les universités, qu'est-ce qu'on peut faire, pourquoi c'est important qu'une entreprise publique accueille des jeunes, alors non plus des micro-entrepreneurs mais des jeunes étudiants, pourquoi on est content d'eux, pourquoi on trouve qu'ils sont bien formés et surtout comment on continue à les faire s'épanouir. Qu'est-ce qu'on fait chez CEAL pour qu'ils s'épanouissent. On a plein de succès chez CEAL et on en est très heureux. Et le dernier jour on travaillera sur la diversité avec ce qu'on fait pour le handicap. وكي تسمو لي كان يديف كان نيرد اون مهال لا سيال مس جون مارك يان غف يعني ازال يبغانا دفكن اي رحباياكي ثاقر غلان تند نبغى نزيل ولها غير المزيان وغير اي معذار ونشتاقي دينا ديسفهم دغا مس نيرد مس باكوش مس باكوش كريم سي سميس نتي سمتين لي ريسورس هيومان دينا دي تكبانيت لا سيال مع ناس يعني ما إلا بوندي خدام من دنسا يعني نتي لنا فوق الروس ما إلا تلا اون فورماسيون ايوا كنا تسلم ذن المزينه كي جديدا نقول حيشاكيا بوامان ذنوثني ديالها يعني سنمهال تاكيا مس باكوش يفدرد ونمهال نون ثمثالت لي جون لاكو دي معذار دا شي غاديين العسلامه صباح الخير في الاول دونك نكنيت كوبانيت النسيال نتسكى الزلام قران ان مزيان سورتو غفرنسن باش بور لي زيد باش نحل المشكله كي نسد سورتو في الخدمه دونك ثاك كوبانيت النسيال ثلاثه بوراين سكزيك تيس داوين لي سون دو فورماسيون اترافير سورتو احريش لا فورماسيون احرف لابروتيساج et surtout le recrutement, donc tout ce qui est recrutement, donc on donne de l'importance pour les jeunes diplômés, fraîchement diplômés et différents. C'est quelques autant les chiffres par exemple. En 2015, donc on a accueilli presque 400 jeunes dans le cadre de l'apprentissage dans stage. Donc, les stages, si les centres de formation. L'apprentissage c'est une forme de formation. La semaine, تكباني ثلاثيات يونواس يروح centre de formation. L'apprentissage c'est selon la spécialité parce que ça attache les spécialités l'un de 12 شهر 18 اما 36 شهر هذا شو السبيسياليتي تحوايج مكنوين يمكن surtout les spécialités le cœur du métier de l'eau donc tout ce qui est soudeur
plombier surtout, électromécanicien pour la maintenance et les installations et tout. Là, il y a d'autres spécialités support à l'informatique, le secrétariat, les ressources humaines. On a de l'apprentissage en ce qui concerne les ressources humaines. Donc pratiquement les métiers نساوي l'apprentissage. L'apprentissage c'est exclusivement les instituts de formation. Par contre, par exemple, pour les projets de fin d'études, donc par exemple en 2015, on avait 100 projets. Donc le projet entre l'encadrement là pour ingénieur en licence là et mais يخدم le mémoire donc يتصدر لنا تكوينسيال سيدي استثبت باش تعاون استكمل لونكا نتسكسمن دينا الى un encadreur, c'est un ancien ingénieur pour lui faciliter son développement de son mémoire. C'est qui نتصطف مثل من بعد ومن بعد par exemple كيما l'apprentissage تيكوال نتصطف ils ont de la chance de postuler كما نظن à titre d'exemple en 2015 on recruté 422 30% ديك السن c'est des jeunes مزيان donc c'est une politique de تكوينسيال باش تعاوني مزيان اتسليتي بورينس مزيان باش باسكو مزيانه كاع اتونسيون سي لا ريليف دو دوما اي لا ريليف ولا l'apprentissage le grand avantage يمكن يسعى une expérience là-dessus l'apprentissage le grand avantage c'est que l'intégration elle est très facile. Par exemple, il y a l'apprentissage 12 mois, 18 mois. Déjà, elle est sur la pratique. Il y a une autonomie. Donc, elle est la culture de l'entreprise, elle est les installations, elle est la tasse, il y aura un salarié vraiment, il est opérationnel du jour au lendemain. C'est l'avantage de l'apprentissage. Et pour les handicapés? Les handicapés, on a aussi. On a aussi pour les handicapés, نسعى l'ADD هكا نستوزي شحال لان ديزانا كان ونخدم même des formations. هذا شو هذا يلزمنا تخدم النيتنيا؟ خدمنا لا بلومبري اكزاكتومون لا بلومبري خدمنا même la formation sur le plan interne نتساوي دويدا كيخدم لي traduction les gestes دينا وصل ساعه donc ils ont accès à la formation continue interne au même pied d'égalité comme وذاك الصحة. Normalement ça une dizaine de خدمن و ils sont les responsables ils sont très satisfaits de leur travail. يعني ماشي ولا شي حتى مشكل. ولاش الفرق جالس قدام النظام. On recrute aussi. Par exemple s'il y a un candidat dans معذورنا on le recrute s'il a les compétences nécessaires. On a déjà recruté la direction des travaux, ça fait 2 ans là. يندجد ولا وذاك كان ديجا يعني العذر مسعره وغرغر وان المهم سي لي كومبيتونس ما لازم هذه يخدم on le facilite la chose. Donc ça pour la formation et pour les jeunes bon gagne que تكوينسيال سليتي بوينس les visites les stagiaires par exemple نساعد des conventions avec تيس الداوين باب الزوار لي ان اس اش بوليتك وذاك بومرداس دونك تساسن pour les visites guidées les installations نتسليا سنتي بورا c'est des visites à courte durée des fois une journée des fois un stage moyen durée une semaine 30 jours donc نكني اماكن نتعاون كي لي جون pour تحضر مليح الميتيا تزرن سور تيران سور بلون ادنو غير مس جندر سمير نياد نتدي لها زداج بومناجي السجمان توضن ديز ديالنا ري خمننا معناتي كوال تقول الغاشي تفن لوغو لا تزدق التريتمون دي زو يوزي التريتمون دي زو يوزي امشي دغا يتيلي يعني وقارع بومناجي يقولوا انا مس جندر يعطيكم الصحة مدام. Donc nous la direction elle vient dans le cadre du circuit Boeman. Donc la production, la distribution, on fait le chemin inverse. Donc on collecte les eaux, c'est les citoyens. On va les transférer vers les stations d'épuration, les stations Boeman et donc nous on a plus un rôle double rôle donc
c'est répondre les clients قلنا ما إلا سال les débordements ما إلا سال أما l'hydraulique c'est des enlevés. Et donc il y a un deuxième rôle, c'est l'environnement. Donc le rôle là, c'est de protéger l'environnement. Au lieu de نجي هنا نروح directement ولا البحر نفسي سافن ولا les plages, le rôle là c'est كما نقدر نروح سواز ديال نروح لي ستاسيون نقي ومن بعد سينا زعما ندقر وسوا لا بلاج سوا ساينات. دونك نروح الجنينه ومن بعد اليوم نستخدم مال وين كونتيسيون تريتي نستخدم مال الفلاح زعما نستخدم الفلاح. دونك نخدم en collaboration donc la direction des ressources en eau, la direction hydraulique. Donc il y a des projets il a préparé on utilise un managishana pour كنستخدم domaine الفلاح. Actuellement on connaît déjà des stations de nord d'utiliser pour le lavage des machines et tout ça. Là quelqu'un c'est l'utilisation de qui coûte très cher. Donc en même temps on a des espaces verts et tout ça utiliser pour كان روزيس كان سويسن كبحيرين. Donc on a la collecte. Donc actuellement à ce jour c'est plus de 3500 km les réseaux d'assainissement d'Alger et plus de 1000 km de Tipaza. Et on a plus de 2000 km ce qu'on appelle les collecteurs visitables. Les réseaux, c'est des réseaux à peu près de 3 mètres, de diamètre. Donc plus spécialement de la région centrale d'Alger et sur la périphérie d'Alger. C'est plus de 84 stations de relevage. Les stations parce que voilà, Alger c'est une colline. On a des stations d'épuration partout. Donc les Amani à un certain moment, on les récupère, les stations de relevage à gué, les stations d'épuration. Les stations d'épuration, ça coûte cher. Ça coûte cher, l'exploitation, ça coûte cher. Nous connaissons ça. 3 ديال الجزائر 3 ديال تيبازا. دونك ديال الجزائر ساتين الغايه ثاني نعيم بنيان اكثر مقارنه داير سو ليشال ناسيونال لا ستاسيون بدراقي. نعم. La station Badaki, c'est à peu près à l'équivalent 1,800,000 les logés de l'Aïva. C'est dans 3 Tipaza, Chenois, Hadjout, Aguzqalia. Et la direction des ressources en eau, ils ont tout un programme avec le ministère, à quel nombre de stations, à quelle manière. Plus les réseaux que tu as les stations. مس جندا دينا ثمرتي كدو غلا مس توازي ميلا نغالد يعني غير يعني اماناكي غلايث الدوله تكفل سني ديال مقل باش غداوي اضافون زديكي سي خامن دغا كنوي دا شو بواله تكملوا كليون خاطر سي فري الساكير الى قدني لكن الهواء يعني الهواء والسوق ثاره اسك تخدم ان بروغرام يمكن يعني تحاربوا مع فماناكير نغتاوض مع الغاشي سنتيني موس خسر ثلاثه سبومان نكنوي تكسم مامانات سواس وزري غير اسك تقام اهيل نغون بيضا يمكن نهكاهي يعني سنسربون مازالون بيضاء باش كنا نحكي هذه لكينين معنا الحاجه يكينين الى قيونه تخدم ديال المخيس يعني دائما تصرف كاع كينين سي اون فاصون دو فيفر يعني لا ريسورس كينين اللي رار il faut pas oublier بلي عقلا dans un pays aride مساعده تصل بلوفيوميتر donc les infrastructures les barrages نسعى كويس ils existent aujourd'hui ils sont remplis à des pourcentages variables bien sûr مخالفين معناه نشتاقي الى قنحضر فلاس ثورا يا دو فولي لانسين ومورن كون دوا كومبروند يعني نسين الى قن نفهم داغن الى كليون ثورا الجي ساعه ان ريزو دا قديم يا ميم دي ريجيون دا ساعه 70 سنه ديال عمري لو ريزو قديم اون بو با تو رينوفلو نزمير انا نعاود كلشي في اشتكلت نسعى ان بروغرام دو رينوفلمون نتعاود شويت بوامان شويت لان اللي فويت داغن متفكا يون شيفر كان 25,000 اللي فويتين تريباري دوك سكواس سي انورم
c'est l'explication de la vétusté le raisonnable. Donc il a قاعد نفهم وغينيا دا شو نكون نسعى لي مويان بور éradiquer كويت لي فويتا غينيا سي دي بيرت فيزيك يعني يتروحوا هنا كان اكزاكتومون. دونك نسعى نكون ان بروغرام دو رونوفيلمون نتعاود يقودسنا نتريباري لي فويتنا نسعى دي تكنيك نقص لا بريسيون باسكو لا بريسيون تم قرانت ديريت لي ريزون باسكو سي تيل كي تطردقي ثنت اكزاكتومون. دونك نسعى دي تكنيك دان مودرن اون بو اتر فيير دو سي تكنيك لا كون ميتريز نتنقص لا بريسيون نتا كاين لازم اني لاقم يوروبيني كان فوالا. دونك الخدمه كاين نخدميش نكون المعنى الا وحريش ناضين تري امبورطون داغنيا الا لو غاسبياج كاين الا خساره ولا قاره وكاين هذيك شم لي زابيتود العوايدنا لا فاصون افيك لاكيل اون تريت لو نستخدم مان. دونك يوني يتجرى ربي نيسي يلدين انسان هذا قيم باغ اكزومبل غادي يصير فورماسيون فوالا اكزاكتومون. دونك الحوايج تو سا سي دي كنقارن دي جيست سي دي جيست كوتيديان qu'il faut s'inculquer et inculquer à ses enfants. Donc ça passe la sensibilisation des écoles. Il faut qu'on développe la communication efficace. باش من مرة غتسعون l'idée كاينه غتسعون la sensible le réflexe باللي غامناكيا لو كانوا نتحارب فلس لو كانوا نتحادر لو كان نستخدم ايني لاقن كان وين خاطر وين يحذر نتقي في بوامان اتياف قباراج قباراج راه تنجمع قلي ريزيرفوار نغاره تنجمع سي السوسول نغاره تنجمع. دونك اتنجمعي منهم تنجمع يوراونا غير دي تدور. دونك سي اون بوليتيك نكون نسعى على بوليتيك داغ خدم دي جورني دو سنسيبيزاسيون السنه وحست تاك مسكتك كاد تيزمامين بدنا كنفهم الامور زعما كاينه تجا روبينو ينو القرا كنيلها قيمتي قيتني كلاس ساز كاس لاس كبا شحال لازم هاد خساره كلشي اسك يعني الساعه دي دوني ياك الحوايج راه في كميه الغاشيه يبقى كنا كسينا عاطق دير بامن دا شويه يتخدم يعني الاستخسارات بامن مي كنوي لي كونيسور كنوي يعني تلام دكوانر اسك تخدم من الحسابات وانشتا عند سازكا قد ما تكتب تمشطوح هذا دارو دي شي كوني قلاقني يبقى كنا يسين يعني لو سيتويان ما دير لي روبيني ما تيغلق ما يلي ولا اون فيت لا شو قلاقات يخدم يبقى كنا يستخسر تخدم ماشي انا تخدم مالا الخدمات نسعى لي بوستيتي كيني مرة ني زيكزيست مرة لي سبوت بوبليسيتير كيني اون لي زا اون رات با لوكازيون لي فيستيفيتي لا جورني مونديال دو لو باغ اكزومبل اون لو في ça fait des occasionnellement voilà occasionnellement الخدمات فيها مازال il faut qu'on rentre dans les écoles le plus important c'est un chantier à faire. Il faut qu'on نكشم قال شونتي كاين لا سونسيبيليزاسيون دون لي زيكول. تهضر شنو ماس بالعربي دي يعني كشي ديال هاد سلاك تهضر ما في لي زيكول يعني الا دا شو دهكام كيجيس يعرض ذات نكون نخدم سورتو لي فلاير هكي لي فلاير سي دي سبوت بوبليسيتير سي دي فيش كارتوني avec les bons gestes. Les bons gestes فكمتنا ديجا pour les clients كيفنا كاين لي كليون ديتاسن غورنا au niveau de l'agence ما نساعد كيهضر العمري ولا le flyer هكا ils sont disponibles نشجعيث ثاني plusieurs fois à travers les factures dans les enveloppes avec les factures. Donc c'est des bons gestes il a غادي يخدم الكليون خامس انت دي فاغ لازم يقفل بيان كوريكتومون لي روبيني لازم هذا فيرفي مكسع ولا لا شاس حاشاكم لي تواليت سبيردي انشتاقي يزمر اون 24 اور يزمر فاسيلمون 70 متر كوب اون 24 يعني ربح ثدري متيس يعني الجي في سد يخسر وداغن امان يحواجي الواير نروح نباطل سورتو كساكي فوي نخدم على لو ريوز نتعاود نريكوبيري ماني باش نخدم ساكي دونك سي كومون اون بيرت دغا نسعى يونسي ولا الو اخيرا جمال لا سلامك كنت كان غير ودي فوا ديكلاري ضمن داك تيجي زو اطف الطرق انا كاين تخمم من شهر انا دي فتوح هذه كاين نروح هذاك يروح على قال نهني وقت لا الخماس تصوض غير بيان سور تصوض غير يمكن شحال دابا الوضع انا ريكلاماسيون جامعه دي فوا تخمم من شهر اما انا تفكرني غنشوفوا فينا لا
الاستاذ زايد ليش تجينا تصوم تقدروا مثلا هذه شو قرويش ما يديهم راحش ما يديش على قرط كان كاينين دي فان يتشدي استهزيات غاسو لما يعني لا سيال كنو تطف مرا تيزي وزوز مرا يدقارم خاطر تاكبانيت النظني تيطفن هكا مس توازي دغا كنوي مثلا لا اون فويت داكي يعني تطرق كي القادوس يطرق القادوس هذا شو يقلن امشي اسك او نديسي كان طول ما تخدم نا فو بروني دو طون نا الا قدا شو قلاقن باش تاتفرم وقور يعني ثواني نكون نسعى من بروسيدور ديال سونتر دابيل تليفونيك كينيا نخدم لي كليون نار لي زابيتون دالجي وين زران لا فويتا ديسي ولا ردينا نكون ديريير اون في ان دياغنوستيك يعني غنشجع ليكيب باش تزر اكزاكتومون ميلا باسكو مدن تخلينا شويه ما زرنا من لي زويج سنين دمان العاليه هاد السيولين نكون نروح نخدم الدياغنوستيك نزر اكزاكتومون اسكو سي اون فويت دون نروحوا سو لو كون نورمالمون نسعى دي ديلي d'intervention. Nous avons 4 heures pour diagnostiquer une fuite. Nous avons à peu près 2 jours pour intervenir. Donc ça dépend. C'est une fuite qui n'est pas très importante. Ça 2 jours. Mais il a vraiment éclaté le fait des dégâts. Il a sur place tout de suite. Des fois, nous avons des problèmes d'autorisation. Donc il faut faire une autorisation au niveau de la daïra. Bien sûr, c'est la voie publique. Il faut aviser le premier responsable, voilà, le wali, qui nous autorise bien sûr avec des éclairs, qui l'autorisation qui avec tranquillité. ولا شو قولن مي لي زابيسي لي سيرفيس ديجين صافي vous travaillez en collaboration bien sûr on se réunit périodiquement نخدم يد السن تكناض عن لي فويت نوثني تكونترولي ليد لا كاليتي دو لو داغن تكناض غور نسن تكناض لا كاليتي دو لو كنت تخدم ان بوست سيرفيس كنت تخدم ا تو لي نيفو ثقيف دي فان دو باراج ارمد الكليون اللي سورفيي 24 heures sur 24. Il y a un traitement, il y a une procédure de traitement. C'est des biologistes, c'est les laboratoires, les laboratoires accrédités qui traitent l'eau guinéenne au niveau des stations de traitement de l'eau potable. C'est un laboratoire central qui contrôle la qualité guinéenne. C'est des agents يكتب عن تقيته غينيري يشمل الريزو ديستريبيسيون باش تصاوض للكليون انت باعت كل 24 sur 24 7 jours sur 7 سي كوال امس توازي هاد اللي ضرب بين العين يتفض يتفوحوا ذازيغو حاشاك ثوان يتفض يتفوح تصل لو جافيل اللي حاله يجين كيني نغوياض الى قيميرنا انا سينيالين شتا يا قيميري سورتو ميلان سا لا كولور qui n'est pas normal. Voilà. Il faut le signaler. Nous connaissons sur place de نشجعيون باش يظهر parce que c'est très important pour nous. نكون نشتاق يوم 15 نعم. هاد نشجعيون رابيدمون sur place pour surveiller باش يظهر est-ce que c'est ponctuel اللي كان est-ce que c'est le quartier parce que ça dépend de la problématique. Le chloroquine c'est un très bon signe. ثورا يونس واحد الكلوريكين نكون نسعى une norme. faut pas يونذ يوجد الكلوريكين سيني ديريث non au contraire الريحه الكلوريل دون كونفيونس comme quoi la qualité de l'eau est bonne ثورا الكلوريكين اللي كونترولي il y a des mesures comme contrôle il faut pas décider à un certain seuil il faut pas qu'il y ait des صوب mais معليش ما نناون سي يعني او دينين داك نسفوحيت نسفوح الريحه n'importe quelle réclamation شتاكين اللي بري en considération يعني دينا الكليون يجبر هذا السكيد في الكليون في الحوايج كاينين دونك اي دينا الكليون il faut qu'on prenne en considération نكون derrière on intervient مس توازينا مس بالعربي لا غاشي تقول نسونا من روبيني تاغند تقراتين اسك يعني كون وساقي انت طمنم يبقى كنا ستينيم يعني امان الروبيني امين بون لود سورس ماشي كيف مي كومام وتسقدنا لا مثل السوان الوغ ساقي نياون بلي سيال تخميمه طاس في مساغ في لي كليونينز سي ان بروجي قلانت سوجيتي ثاني اون فا فير ان فوكس جروب كليون autour d'une table ronde on va ramener les clients باش هذا اسونا من امنا اسوني زوتر او مينيرال نظن باش تزرن ورا ندرت لا ديفيرونس زرن شيمي يوني يطفق لابيتود يتاخد امان نتقاعدين الوغ كيزمر هذه سو امان روبيني افيك توت ترونكيليتي تري بون كاليتي سون بور لا فاكتور ساكي نسعى ميم لي بارامتر غومان اغلان الداخل
تاكل même les informations sur les paramètres de l'eau. سرسمتي الثوره. Exactement. Très bien. Voilà. يعني دايني صفر حنا ساميات ولاض ما نولي ذاك باني ثاقي مشي تداي شركي مقرن غير زدات الساقي تطمن الغاشي تتصاوض غير الغاشي وكان يعني ادفكن لمن ذقوان ندخل من لمن ذقوان وتساقوذ نارا نوغال نشفاتي مراتي برانيين الساقي الا انفدان تيثيوين الا انفدان التجارب داغني الا ولا قال يعني نحقر في كبانينا الا كنخدم ديك سنت لمن خاطر الشبان لي كومبيتونس ساعات الله يبارك كون ياخلك نيد يعني الذاتي داكي في الطابله لي كومبيتونس بانت الفغي لا المزيان داغنا ساكي بغانا نخدمن بغانا ضوضنا كنيت بضم كنويا امس باكوش او ندير ثنمرث مقرن امي تبغي ندير ضوال دي تاكالا هذا النوع كان يند الديريكتور نغا لا ريسبونسابيلتي سوسيتال ا بارلي دو سا نكونين فغان نكونين لا اون سوسيتي sociétale, une entreprise sociétale. On veut une responsabilité sociétale. Voilà. أكون دينا ثانميرث مقرن مس توازي مس بالعربي مس باكوش مس جندر ثانميرث مقرن يميت قبل من الأعراض الناس كم ديك يعني سفهم ديك الغاشي السهالة يعني غاس العبد يعني قراس أمشي تفهم الأمور سفهم مثني الساقية نسلم نبطي سي غريس وينا أو نجي هنا تلويث لك اللي سار نكدم لي لا غادي مسفلين رفيقتي ساميه بطاش ياكل ليكيب نتيزي بوسا ادم لي سن دي لهنا اسن الحد ما يبغى